سلام بینندگان عزیز. صبح روز یکشنبه 17 فوریه بخیر و شادی باد. امیدوارم صبح این روز استراحت را با طبع خوش و بالیده آغاز کردید. نشر نویدی بامدادی را امروز من عبدالله شروف برایتان تقدیم میکنم. نخست شروع میکنیم از خبرهای تاجیکستان. مقامات تاجیکستان بعد از 1.5 ماه یک پل را در جنوب کشور باز کردند که در زمستان یگانه راه انتقال مواد غذایی به روستاهای مرزی افغانستان به حساب می رود. پل شورآباد خواهان که برای انتقال مال و محصولات به چند دهه مرزی شمال افغانستان خدمت میکرد روز 1 ژانویه بسته شد. این راه ارتباطی با افغانستان بعد آن بسته شد که قاچاقبران مواد مخدر از آن کشور تورخان نورماتوف یک چوپان 42 ساله تاجیک را ربودند. مقامات تاجیکستان گفتند که پل را به دلیل امنیتی بستند. ساکنان ناحیه خواهان افغانستان هفته پیش به رادیو آزادی گفتند که بعد بسته شدن پل واردات مواد غذایی به ناحیه آنها قطع شد و اگر پل را به زودی باز نکنند ممکن است مردم به گرسنگی دچار شوند. ایلهام جان خدایبردیف، یک سرباز وزارت مدافع تاجیکستان، در ناحیه راغون فوت دیده است. جسد این سرباز را روز 16 فوریه به خانواده‌اش در دهه رباط ناحیه دیوشچیچ غانچی سابق سپردند. مراد جان خدایبردیف برادر ایلهام خدایبردیف نیمه روزی 16 فوریه در صحبت با رادیو آزادی گفت مقامات سبب مرگ برادرش را به آنها هنوز شرح ندادند. برادر خدایبردیف گفت عزم دارند تا به آخر چه حادثه رخ دادنی نسبت به برادرش را تحقیق میکنند چون تا حال نمیدانند چه حادثه شده است. همدهگان خدایبردیف که در مراسم دفن این جوان شرکت ورزیدند گفتند در بدن او آثار زخم تیر مشاهده میشد. ایلهام جان خدایبردیف متولد سال 1999 بوده. 1.5 سال قبل به صف ارتش جلب شده است. او در یکی از قسم‌های حربی ناحیه راغون ادای خدمت میکرد و تا انجام مهلت خدمتش همگی 6 ماه دیگر باقی مانده بود. روز 15 فوریه از خروج نیروهای شوروی از خاک افغانستان 30 سال رسا پر شد. جنگ شوروی در افغانستان 10 سال ادامه کرد و بنابر اطلاع رسمی از تاجیکستان به این جنگ 15,000 نفر سرباز و افسر و ترجمان و طبیبان سفربر شدند. در جنگ 10 ساله 365 سرباز تاجیک در این جنگ کشته شدند. در 10 سال جنگ افغانستان در مجموع از کشورهای شوروی بیش از 15,000 نفر کشته و 53,000 نفر زخمی گشتند. تفصیلات این موضوع در گزارش همکارم زرنگیزی نوروزشاه. بعضی حتی سخن‌های میگن که شما رفتید در افغانستان برادران خود مسلمانان منو نیز کردید. گفته همین خیلی سخن‌ها میگن لیکن این برالا نادرست است. ما تاجیکان وقتی که از اینجا رفتیم در وظیفه ترجمان بودیم. ما ترجمانی بین مثلا من همون قماندان‌های گویم سابق شوروی با مردم افغان بودیم. روز 15 فوریه از بیرون شدن نیروهای شوروی از افغانستان 30 سال پر شد. سبزعلی کریموف قریب 2 سال عمر خود را در افغانستان در جنگ گذراند. او در بتالیون جاسوسی بود اما میگوید اکثر سربازان تاجیک تلاش میکردند به مردم آسیب نرسانند. 100 روز انتظاری میکشی آخر بعد جواب دادن خلاص. نه که ما 100 روز انتظاری کشیدیم با 3 ماه دیگه ما ایستادیم در اونجا. بعد ارمیه برآمد 88 نه برآمد و بعد ما را جواب دادن. سیف الله موسایف یکی از سربازان دیگر است که وحشت‌های جنگ افغانستان را در خواب می‌بیند. او از سال 1982 تا 84 در عملیات‌ها شرکت می‌کرد. رفیقم رو مثلا دیدم که در پیشم پاره شد در مثلا با مینا یا بمب گویم. خداوند اصلا این جنگ دهشت جنگ رو به جوانان و من نشان ندهد. سربازان سابق تاجیک میگویند بیشتر بین افسران روس و مردم افغان نقش ترجمان را اجرا میکردند. آنها میافزایند اکثرا تلاش میکردند یک رحم در دل افسران روس و دیگر ملت‌ها نسبت به همزبان‌های خود را بیدار کنند. مثلا در عملیات‌های جنگی بودم که شخصا من اشتراک داشتم.
масалан ба ма ҳамон қумандон мефаҳмонидам ки инҳо мусафед фарзи мусафед вақте ки аз тарафи масалан қувваи шӯравӣ қушунҳои шӯравӣ агар фарз кардем вафот ёфт ё масалан кушта шуд ин ба 10 гӯем 7 нафар ё 10 нафар фарзанди вай мо ҳамчун душман мешавем. Барои ҳамин мо бояд ки мисол расму русуму чи онҳоро нигоҳ дорем. Ҳама инҳо масалан мо дар симои ҳамаи онҳо мо душман нигоҳ накунем. сарбозони собиқ ҳар сол рӯзи 15 феврал бо либоси низомӣ ва нишонҳои худ ба назди ҳайкали Александр Мироненко қаҳрамони шӯравӣ аз Тоҷикистон барои гулгузорӣ мераванд. ин сана ҳам барои сарбозони зиндамонда як ҷашни пураҳамият ва баҳонаи хубест барои бори дигар гирди ҳам омадан. Кишичка ин бачаҳо ҳами химо бахмон айсоби давлат ягон ҷо фарёд кунанд як чиз расм русумон мебарад як тақдим мекунанд мешинӣ тамом. даҳами рӯзи вай тамом фақат пештар буд ҳозир ҳами 2 соли охир тамоман ваштагӣ никамони нушна хем район раиси ноҳия фарёд мекард ягон наврӯзӣ мешид ягон вай мешид таклиф мо мекардам мерафтем как на выставка. ҳозирашта дигар қадаркор нестем касе. ҳамин рӯз рафтем маҷлисмона гузарондем дар театри ҷавонон ҳар ка ба хонаи худ. ҷанги шӯравӣ дар Афғонистон 10 сол идома кард. Аз Тоҷикистон ба ин ҷанг 15 000 сарбозу афсар ва ҳам тарҷумону табибон сафарбар шуданд. ва бинандаи арҷманд хабари дигаре дорем аз Тоҷикистон. Маркази исломии Тоҷикистон мегӯяд давраҳои омӯзишӣ барои муллоҳо ва рӯҳонiyonро шурӯъ кард ва ба онҳо доир ба мавзӯъҳои сиёсати давлатӣ, пешгирии зӯроварӣ дар хонавода, ҳуқуқу озодиҳои динии шаҳрвандон дарс мегӯянд. Кумитаи дин ва танзими анъана ва ҷашну маросим рӯзи 14 феврал бо нашри як баёнияи расмӣ гуфт дар марҳилаи аввал 72 рӯҳонӣ дар давраи омӯзишӣ ширкат карданд. Дар ҷараёни ин давраҳо доир ба мавзӯъҳои сиёсати давлатӣ дар соҳаи дин, ҳуқуқу озодиҳои динии шаҳрвандон, аҳамияти китоби фиқҳи акбар ва васиятномаи имоми аъзам, таҳаммулгароӣ ва хизмати осоиштаи адён, дастовардҳои Тоҷикистон дар соҳаи дин, пешгирӣ ва зӯровариву хушунат дар оила ва дигар масоили ҳаёти рӯзмарраи ҷомеа табодули назар сурат хоҳад гирифт. бинандаи арҷманд, дар поёни ин нашри навиди бомдодӣ ҳамчунон назаре доштем ба вазъи қурби асъор дар бозори арзи Тоҷикистон. Бинобар қурби муқарраркардаи Бонки миллӣ $100 амрикоӣ 943 сомонӣ, 100 евро воҳиди пулии Иттиҳоди Аврупо 1064 сомонӣ ва 1000 рубли русӣ 141 сомонӣ арзиш доранд. инҷо расидем ба поёни ин нашри навиди бомдодӣ. Аз Радиои Озодӣ худо ҳофизи ҳар яки шумо.